کیا حال ہے سنگت؟ ٹھیک ہے، تکڑے، طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد اشرف تے تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل پردیسی لوک۔ جیڑھا ویرا سبسکرائب کائنی کیتا تے جلد توں جلد سبسکرائب کر گھنو۔ اڄ دا پیارا جیہاں ولاگ کریندے پئے سٹارٹ۔ سنگت، ساݙے پاسے جو بݨیا ودے جھڑ ہی ݙیہدے پئے ہو۔ سو اڄ موسم زبردست ہے، ٹھڈی ٹھڈی ہوا چلدا پئے۔ اللہ کرے بارش نہ آوے، کیونکہ اݙے ݙیکھو کݨکیاں پک ڳئن، کݨکیاں دا موسم ہے، اݙے جھڑ ہی بݨیا ودے۔ تے اللہ مالک ہے، اللہ بہتری کریسی، دعا کریجو تے بارش نہ آوے۔ ݙیہدے پئے کݨک پکے لاتھے ہن، اے بارش آئی تے ہوا آئی تے اے سارا تھی ویسی برباد۔ تساں دعا کرو تے بارش نہ آوے، جھڑ ودا رہ ونڄے تے تھوڑے کݨ مݨ آوے سئیں، ڈھیر نہ آوے۔ تے باقی جی سنگت، حال حوال ساݙے کنوں ایہو ہن۔ تساں سبسکرائب کریسو، باقی دل تے محبت ہیں تہاݙا، اتنا سپورٹ کیتی پئے ہو۔ تے باقی سنگت، تھوڑا مصروفیات ہن، میں گھن آیا تے پرزہ اڄ گھن آیا، تہاکوں ݙکھلیندا، لیکن اے میݙے کنوں اڄ سیٹ نہیں تھیندا پیا، پتہ نہیں کیا وجہ ہے۔ تے یعنی کہ زونگ ایپس ہے، اے پرزہ یعنی کہ ایندا سم جیڑھا لاؤ ولا وائی فائی تے چلدے۔ لیکن گھن جو آیا نا، وائی فائی ایندا کنیکٹ کریندا پیا، لیکن کنیکٹ کائنی تھیندا پیا۔ او پرلا نو گھن کوئی نا، او ہک موبائل تے صرف کنیکٹ کیتے اپݨے موبائل تے۔ اوندے کنوں میں اتھاں ڈیلیٹ کرݨ بھل ڳیا، میں اونکوں آکھیا کہ نہیں بھئی اپݨا کوڈ ڈیلیٹ کر، میکوں ٻیا کوڈ ایندے تے ݙس چھوڑ۔ اوندے کنوں میں بس جلدی چاتی آں، اتھاں سم پاتی میں ہݨ زونگ دا، تے اتھاں وائی فائی نے کنیکٹ کریندا پیا۔ ولا او باغاں چوک دا چھوہر ہے، اپݨا دوست سنگتی ہے، ولا اوندے کنوں صبح ہی ویساں، ولا اوندے کنوں کوڈ شوڈ پچھساں، ولا ایندے سم ہاری فی الحال لڳا پئے، لیکن وائی فائی کنیکٹ کائنی تھیندا پیا۔ یا چاچا ہوسی، چاچے کوں پتہ لڳسی تے ولا کنیکٹ کر گھنسوں۔ تے باقی اے ہݨ گھن آیا ہاں، آئی فون دا کم تھی ڳیا مکمل، لیکن اڄݨ ہک ہتھ سٹینڈ گھنݨے، او بس او گھنݨے، تے ولا او گھنسوں، پچھے میرا کم تھی ڳیا کلیئر۔ باقی تساں دعا کریجو تے اے مقام تک پہنچ آئے ہیں، تے اللہ اللہ کر کے تے اڳوں تے اڳلے مقام تک وی ضرور پہنچسوں۔ باقی ہݨ تہاکوں پچھلے کیمرے نال وزٹ کروینا، ݙیکھو ماحول۔ ݙیہدے پئے ہو سنگت، جھڑ ہی تے ہوا آئی ہے، پئے۔ اݙوں کݨک پک ڳئے، اݙوں بارش دا خطرہ آئی ڳئے۔ چھوہر میرے پروں میچ کھیݙدے پئے ہن، تے زوم نہیں کرنا، زوم ہے ڳئے 10 پورا۔ تہاکوں کتنا نظر سارا ٹرک تے پکی ہٹی ہے، 6 زوم ہے ڳئے 20 دی فوٹو تے۔ ݙیہدے پئے ہو۔ زوم آؤٹ کروں جی۔ اے حالات ہن ساݙے کنوں۔ تے باقی تساں سپورٹ کریندے پئے، دل دے نال شکریہ۔ جھڑ ہی ݙیہدے پئے ہو بݨیا جݨیا ودے، تے اللہ خیر کریسی۔ سنگت، پچھلے کیمرے نال ہر چیز دا وزٹ کروا گھدے میں۔ تے باقی ساݙے کنوں اڄ حالات ایویں ہن۔ تے باقی زندگی رہ ڳئی تے ولا ملسوں، سپورٹ کرے۔ اللہ حافظ۔